سلام سلام جايز رئيس حد شعامات لو ما أنت خامس بهالي بلين كان لا ليكم هنا مساي تصنعوا الرئيس حد شعامات يقبل لكم يريكم يا تيك توك قلب طعمي هم دسولوني أكاونتكم وانت كاتب لنا تيك توك بلين شالوت اوكي جايز فلو بلوم سابورت جوروم نفعات ساعات يوم ني حد شعامات حطوتاتي حياتكم قدامي تحطوي شي ባህላዊ ምግቢ ናይ ብሌን እንታይ እዩ? ባህላዊ ብዙሕ ኣሎ ላይክ ቀይሕ ፀብሒ ኣሎ ግልቦት ኣሎ ኩሉ ሽምካ መን እዩ? ሽንግርዋ ሽንግርዋ እንታይ እዩ ባህላዊ ምግቢ ናይ ብሌን? ቅጫ ፍትፍት ትራዲሽናል ፉድ ሻውክ ትራዲሽናል ምግቢ ፉድ ናይ ብሌን ካላ ወይ ካጫ መሊሳት ኣላ ሰላም ሽምካ መን እዩ? مرحبا ጸጋይ ዝተኩን ጸጋይ ተመኽሮ ዝተኩን ኦኬ ጸጋይ ርሑስ ሓድሽ ዓመት ቴንክ ዩ ናድግድግ ከይዳ መርሓ ዲዚ ሰላም ድሕና ዲሲ ናትሲ እጃ መርዓ ባህሊ ብሌን ብኸመይ ትገልጸልና ሕፅር ኣቢልካ እስከ ንገረልና ብኸመይ እዩ ዝበዓል መርዓ ብሌን እድኽር ጋቢ ተቐድር ክኻን የነብሊናል سلف قريكو أي جربانك سلف مالتين خان سيدنا كنن ويم قرا جربين أي أرسلوا سنة خان سنة مالتين إنك خان لي قريهم بوك سلف حكير جاب وستوهم بوك ده يسوون إير كل ده يسوون بوك نيدم بوك ده كهان وقت غير وستوهم بوك إن ذهب نرى آخر كده قريهم بق عيلات أتقلي يستوهم بق مالتي ناد جي سنة كهان قرقس السين ناخرك لا تخنو هو هنا سكرنا يركول ناس ربي أدنى وانترك ما نسلف هنا أتاخلي جميلة جنرا السلف جرا جميلة عنه جمال أوكي جميلة عنه أدون الرجل مالتي ناخ قدم مكاين دو قري أريد دونا دو الفرق مالتي يا سلذي تك يا خبرنينا بحرت أدم مرة من الرجل مالتي نسيك نان تقصد ندين تامي تربو تناي قدم بحالي حيش مالتي ما نيوخ كيدوك نان دولد نان تقصد ما نحكي تربو شكا أبد مالتي thank you ቬሮኒካ ሴፊ ስታፈን اوكي ቬሮኒካ አባህል ብሌን እዚስ ወፃ ሃገር እዩ ክተርፍ የብሉ ወላ ወፃ ሃገር ይኹን ዳመር ክተርፍ የብሉን ትብልዮ ነገር እንታይ ኣሎ እስከ ንገርና ሰልፍ ነው ቋንቋ ሸክላኒ ኒሊንገር ይነሰረና አከዳድና ባህላዊ ክዳን ከተርፍ የብሉን ትብላላ ያ ውርሻ ንደቅናሲ ሁሉት ንሕና ወላ ኩሉ ካታ ዘይኮይኑ ንደቅናስ አትሊስት ገለ ነገር ስክነውርሶም ክንክእል ኣለና ቴንክ ዩ ሽምካ ነገርና ኤርሚያስ ፀሐይ ኦኬ ኤርሚያስ ጽቡቕ ርሑስ ሓድሽ ዓመት ኣብ ባህሊ ብሌን መርዓ ብኸመይ መንገዲ እዩ ድካየድ እስከ ንእሽተይ ሕፅር ኣቢልካ ግለፀልና እዚኣ ካልኦት ኣሎ ብዙሕ ትፈልጡ ብክሓትዮም ትኽእል እሺ ንስኻ ብዓቕምኻ ዝኾነ በለና ሕፅር ኣቢልካ ዓብዪ ደረጃ ኦኬ እሞ ካልእ ሕቶ ክሓተካ እሺ ኣብ ባህሊ ብሌን ወላ ወፃእ ሃገር ኮይኑ ክተርፍ የብሉን ትብሎ ነገር እንታይ እዩ እዚኣ ብርትዕ እተያ أجرا إذا سبحنا بفتصم ولا وتأي يخون right تقول له تناية السبت هذا الند له قبل كم you know تبهال خميت تبغون عطوت كبرت ديوم السبت تشلون السوق obviously number one هون له yeah okay thank you إرمياس سلام هاي شمكات اللالين إسياس تغلبها شي إسياس حجي قنيات حدش عامة لدتن ندينا نزلنا نحر صمواد سموع سب انتاي مبالكايون يركا أبزي زي او اب ساعات زي ازي قنيات بوعلسي صمواد سموع سب انتاي مبالكايون وصع تزناقع مستفوتهم سبا مسعر تخام عازيكا حدش عامة بعابي خانس فاميل خام عليك كاخيبكا كان داس تخاغل ملغل سريلا كسبين كا تخبل زوي كان زعرفتنا غلغل اندي وايبنا دلو نعرفو خنزانه سو من تاجنك سبسوچنا يبلو ما اوكي ثانك يو
لورك وعبي نبر بلا ينتميتو كرن انت براوي لورك وعبي نبر بلا ينتميتو كرن انت براوي لورك وعبي نبر